هذا تراب اراضينا على استحلت. هاي اراضينا هي الروح. هي بالنسبة لنا كل شيء. هاي ارضنا، كل شيء بالنسبة لنا هالارض. هذا ترابها عايشين من وراء، الغالي علينا الاراضينا. يعني بالنسبة لنا هي الحياة، هي الحياة هالارض. أنا أبوس ترابها، أنا أبوس ترابها، هي الوطن. والله صار لنا 7 سنين، السنة هاي 7 سنين ومشينا من هو وجينا وقعدنا هنا. اي والله عمرنا هنا وقعدنا، بس هنا زاد خطورة، صار الضرب كله من فوقنا وتطعنا تضررنا وقاعدين لسه قاعدين، وين نروح؟ والله ما لنا حال من دون الأرض. الأرض هي الطعمينة، هي ناكل منها الخبز، وأبار بحرية يعني كلها استحلت وراحت. 7 سنين ما زرعناها، يعني استحلت، ما نقدر لا نعبر عليها ولا ساعدنا من هنا ومن هنا، وساعدنا وطشينا العام والسنة زاد الله كثر خيرهم، زاد الطونة أرض وزاد طشيناها، والتالي على الله رب العالمين. اقتصاد المرأة هو ساعدنا بهذا الشيء. شعور حلو شلون يعني أرض قمنا نطشها، قام يجينا منها الشعير، قام يجينا شلون. والله قواعينا كلها استحلها التركي، وساعدنا اقتصاد المرأة، ساعدنا ويعطيهن ألف عافية وما قصرن. وتراها جا نطش من العام طشيناها والله، بس ما تعرفين انت الجو لسه ما هو السنة هذه، لا مي بزرقان، لا مي خابور، لا مي شرب، لا مي، كلها جفاف. والله فوق الاحتلال قاطعين المي عنا، حتى مي الشرب يعني الحستينة جا نشتريها مشترى، كلها مشترى، مي الغسيل، مي الشرب، مي كلها نشتريها مشترى، جفاف والله. مثل الوطن وعز الأرض من أجدادنا القواعي، من أجداد أجدادنا، وهل استحلت وراحت القواعي كلها. ترجع أراضينا ونطش ونزرع، ونزرع خضرنا، نزرع خبزنا، نزرع شعيرنا، هذا نطلبه. أنا الزراعة غالية علي، الزراعة هي روحي. إذا ما أزرع يعني شنو؟ ما أشوف شيء، ما يعني إنتاج، ما بلا خبز، لا خضرة، لا شعير. إذا ما أزرع شنو؟ والله الشعير طشيناها، مثل إن شاء الله رب العالمين لا يرحم عليها. بتيجي مطر، بتشي، الله يرحمها علينا، بتش الله تمطر.